فرمائش ہے داؤد خان۔ سیدا تھئے ڳئے زخماں، نیسے دوا و درماں، دل دی روار سوختے، تھئی پر خمار چھماں۔ سیدا تھئے ڳئے زخماں، نیسے دوا و درماں، دل دی روار سوختا، تھئی پر خمار چھماں۔ سیدا تھئے ڳئے زخماں۔ نادر بھائی، ساکوں اتھاں رلایو پچادھ دے وچ، اے ماشاءاللہ خوبصورت مالٹے رہندے پئن، خوبصورت جا ہے۔ اے کیندی جا ہے، کون بݨوائی پئے؟ وعلیکم السلام، ایچ پی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ خیر ہے؟ الحمدللہ، اللہ۔ اے سر جی سردار محمود خان لغاری ہن سئیں، ساݙے سردار ہن سئیں۔ ماشاءاللہ۔ اے بالکل اے انہیں دا اے سئیں، اے مالٹا فارم ہے، اے کافی ساری جتھاں تہاݙی ݙیہدے پئے ہو کہ تہاݙی جیندی کہ دید ویندی پئی ہے۔ جی، جی۔ اے پارک وی انہیں بݨی ہے اور اے بیک سائیڈ تے انہیں دا بنگلہ وی بݨدا پئے، انہیں دی آرام گاہ بݨدی پئی ہے۔ بے شک۔ اے ماشاءاللہ۔ الحمدللہ سئیں ٻہوں ہی ساݙے پچادھ دے حساب نال، پچادھ دے لیول نال، اے مطلب ہے کہ ٻہوں ہی اچھی جگہ ہے، پرسکون جگہ ہے، خوبصورت جگہ بݨی پئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بالکل صحیح۔ خان ہن سئیں، سردار ہن ساݙے۔ اے اللہ انہیں کوں جزا ݙیوے، مزید اللہ کرے او ترقی کرن، مطلب ہے کہ ساݙے علاقے دا نام روشن ودے کرن۔ انہیں دے تاثر نال کہ مطلب ہے کہ ساݙے پچادھ دا علاقہ شاید مشہور تھی ویسی جنوبی پنجاب وچ۔ بے شک۔ باقی اساں تمام دوستیں کوں دعوت ݙیندوں، اگر کوئی ایں جا کوں ݙیکھݨ چاہے یا ایں جا دا وزٹ کرݨ چاہے، موسٹ welcome آ دوستاں کوں۔ اے ابا ذرا کیمرہ گھماویں چا، اے وچ چودھار ماحول ݙکھاویں چا، اے سارے دوستاں کوں ݙیکھ۔ بیک سائیڈ تے بنگلہ ہے، ݙکھاویں چا۔ تھئی زلفاں بس تھئی اے، دل بے تن شانہ تھئی۔ خاص کر میر جہانگیر گلابی، ڈاکٹر حیات، مسکان بلوچ۔ تھئی زلفاں بس تھئی اے، دل بے تن شانہ تھئی۔ اے ظلمت سرعام دی تھاں جہانہ تھئی۔ آخر ہک سنگ دل اے، ترسے نیت فرما۔ آخر ہک سنگ دل اے، ترسے نیت فرما۔ سیدا تھئے ڳئے زخماں، نیسے دوا و درماں۔ دل دی روار سوختا، تھئی پر خمار چھماں۔ فرمائش ہے نوید خان مری۔